رمضان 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 آیو آیو آ رمضان رحمت جو بن جی سامان ہن مغین جو قدر کیو محبوب جی امت تے احسان آیو آیو آ رمضان رحمت جو بن جی سامان نبی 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 سبحان اللہ مونجو سائیں سنو سبن کا آگے مالک پنجے محبوب کے نور میں چھڈیو ٹھاگے سبحان اللہ عظیم نعمت رب جیا ہے اساج پاکستان میں صداقت علی حسینی چھا لکھا تجھے شان میں وادھارو ایمان میں کیو کمبن وارے پیرا مرشد حسین جے در تے یار غلی ڈس مرشد حسین جے در تے یار غلی ڈس کیے تو مت تقدیرو دلدار حلی ڈس کیے تو مت تقدیرو دلدار حلی ڈس دلدار حلی ڈس من تھار حلی